میرے یوٹیوب چینل کو دیکھنے کے لیے میرے چینل کو سبسکرائب کریں، لائک کریں اور گھنٹی والے بٹن کو دبانا مت بھولیں، کیونکہ میری ہر ویڈیو کا نوٹیفکیشن آپ کو ملتا رہے۔ آؤ سائیں، کیا حال ہے؟ کیا حال ہے بیٹا؟ آؤ سائیں، استاد گھٹ ودھ۔ اچھا، گھٹ ودھ ہے بھائی۔ ہاں۔ اوئے، توں تاں اپݨا ہی۔ گولی مار ݙتی وی میکوں، چٻا لا۔ ہاں، بھیا، کیا کروں؟ نقلی پستول دی تاں گولی لڳدی ہے۔ اچھا۔ نہ، توں کپڑے سینے کیوں کیتے کھڑے؟ ہیں؟ تیکوں ولا بخار تھی ونڄے، سردی کتنا ہے، اے ݙسا میکوں، ہیں؟ سچ ہے؟ ہیں؟ صحیح ݙسا۔ کہا تھا، اے پیغامی، اے والا ہے۔ انہیں کیوں تھا؟ کݙاں؟ ݙیکھ، سارے کپڑے سینے کیتی کھڑے، ݙیکھ حال ݙیکھ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی، آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ میں آج جڑے رہیے گا کہ آج ہماری بہت ہی مزیدار ویڈیو ہونے والی ہے۔ اور سناؤ پیارے بہن بھائیو، کیسے؟ امید کرتی ہوں آپ سب خیر خیریت سے ہوں گے۔ اللہ پاک سب کو خوش رکھے، آباد رکھے، ہماری یہی دعا ہے۔ تو ماشاءاللہ ٹائم ہو رہا ہے، تقریباً 5 بجنے والے ہیں شام کے۔ تو بہت ہی پیارا منظر ہے، ماحول ہے۔ باہر جو ہیں بچے جو ہیں، کھیل رہے ہیں، کود رہے ہیں، ہنس رہے ہیں، کھیلتے ہیں، مذاق کر رہے ہیں ہمارے ساتھ۔ تو شور بھی بہت کرتے ہیں ویڈیو میں۔ ݙیکھ منظر چیک کرو۔ اچھا، اے میکوں ݙسائے، رزلٹ کیویں آندا پئے؟ رزلٹ کیویں آندا پئے کیمرے دا؟ رزلٹ تے جڑی رہو شاہ ساݙے ویڈیو دے نال۔ تے فیضو تاں تہاکوں جیویں کہ پتہ ہے، او کم تے ڳیا ودے۔ تے او تک تاں میری ویڈیو وی ختم تھی سی، 3 منٹ دی ویڈیو ہے ساݙی۔ تہاکوں میں کݨک ݙکھینی آں، کݨک دا نظارہ ݙکھینی آں، چیک کروینی آں۔ ݙیکھو کتنا پیارا ماحول ہے، منظر ݙیکھو، چیک کرو سہی، دیہات دا منظر، آئے ہائے ہائے ہائے۔ اے ݙیہدے پئے وے، ایݙو جیڑھا کماند ہے، او چھلیج ڳئے، اتھاں بھا شا وی لڳ ڳئی۔ ݙیکھو، ہک دیوار اچ اساں اݙے ڳئے سے، تے پچھوں کماند ہی چھلیج ڳئے تے بھا شا لڳ ڳئی ہے۔ ایں تاں ساݙا پورا ولاگ ہی نہیں بݨدا 3 منٹ دے وچ۔ 3 منٹ دی میں ذری ہک ویڈیو ہوندی ہے، تھوڑی جئی۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ۔ اللہ حافظ، اڳلی ویڈیو تک ولا ملدے ہیں۔ تے میرے سبسکرائبر جتھاں وی راہون، اللہ پاک انہاں کوں اپݨی حفظ ایمان وچ رکھے۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ۔ اللہ حافظ۔ ہݨ 3 منٹ دی ویڈیو آندی کھڑی ہے، ݙیہدے ہیں ایندا رزلٹ چیک کرنے ہیں بھئی اڳلا کیویں کنڈیشن گھن کے آندی ہے ویڈیو۔ 3 منٹ دی ویڈیو تے کتنے ویوز آندن، پچھلے ویڈیو وی چیک کریسوں، اے وی چیک کریسوں۔ تے اللہ حافظ۔